یا وجیہ الدین والکرم وحلیف العلم والحکم نبی یا رسول اللہ سلام علیک یا رفیع الشان والدرج رسول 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 فجزیتم کل صالحۃ وبلغتم منتہی الہمم بشیر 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 وصلاة اللہ خالقنا تتغشى سید الامم مصطفیٰ غیر ان الفضل مرتقب من عظیم الفضل والکرم کریم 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 والفقیر المحض معترف منه بالإفلاس والعدم رحیم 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 یا وفی اللحد والذمم وحمید السعی والشیم امین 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 احمد المختار سیدنا عدد الاوراق والدیم کامل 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 کامل
یا وجیہ الدین والکرم وحلیف العلم والحکم نبی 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 نبی